إن الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقال الله تعالى في القرآن الحكيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذا قرأت القرآن جعلنا بينك وبين الذين لا يؤمنون بالآخرة حجابا مستورا. وجعلنا على قلوبهم أكنة أن يفقهوه وفي آذانهم وقرا. وإذا ذكرت ربك في القرآن وحده ولو على أدبارهم نفورا. أما بعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدنا علما، ربي زدنا علما. اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. ربي يسر ولا تعسر وتمم بالخير. آمين يا رب العالمين. صدق الله العظيم. برادران الإسلام، بزرگو دوستو، السلام عليكم ورحمة الله وبركاته. اللہ تبارک و تعالی سکم سری حمد و سنا، تمام تعریف زی عزت ذات مقدس اللہ تبارک و تعالی سکم، یمو اس بیتن اکٹھے جمع کر قرآن مقدس چی یت آیت مطابق اور یت آیت مبارک قسم مطالعہ کرن خطر، تاکہ اس زانو ذات مقدس اللہ تبارک و تعالی کیا چھے ایسی گھونٹ کنتن یت زیر مطالعہ سورت سورت البنی اسرائیل سندر پرماون پتمیوں ایامو کٹھیں دروس استاف مزن اسی پران تسبیحات المتعلق، اور اللہ تعالیٰ سن فضل احسان سے گوس ایسی پتمی اس درس من کونی حدث تامتن کمپلیٹ حق ادائیگی حقون اس کریت کیہن اللہ تبارک و تعالیٰ سن نمن کلماتن تو ذات مقدس سن جس یخت کلام اسوری من حکمن یہ ذہن استطاعت من ذات مقدس اللہ تعالیٰ اس منزن جسم اس چھے اللہ تبارک و تعالیٰ کرو دعا کہ اللہ تبارک و تعالیٰ کرن وقتن فوقتن اس علم نافع عطا، اور اسو اس دعا اکثر و بیشتر کران چھے اللہ تبارک و تعالیٰ کرن حقیقی معنان من سنونی دعا قبول، اور اس دین حقیقی معنان من یہ قرآن مقدس فہم کرن عطا، اور فہم عطا کرن سوسی دین پت عمل کرنو کی توفیق. پتمن درسن بعد تسبیحاتن بعد ذات مقدس اللہ تبارک و تعالی آیت نمبر 65 تا آیت نمبر 67 یت سورہ مبارک اس یت ناو چھ سورۃ البنی اسرائیل، یت مزن اللہ تبارک و تعالی فرماوان
تمن لوکن متعلق ذکر یمن لوکن اللہ تبارک و تعالی سن یہ کلام بوزن بعد پرن بعد سمجھن بعد اللہ تبارک و تعالی تمن امنش بے سمجھی کرنا اللہ تبارک و تعالی بوزن بعد تمن بے سمجھ تو بے بوزن لاگا اللہ تبارک و تعالی سن یہ کلام وچھن بعد اللہ تبارک و تعالی پرد تیوچھو حائل کران کہ یسن تمن ام قرآن مقدس نش مستفید کرناوان تمن متعلق اللہ تبارک و تعالی بروفن ذکر کران یلتی قرآن مقدس اللہ تبارک و تعالی وقتن فوقتن یت منزن تعارف دیتمت چھ اکس مسلمانس تو مومنس بالعموم بالعموم پور انسانن اور بالخصوص مسلمانن اللہ تبارک و تعالی فرمانی قرآن مقدس چھ مے بنومت ہدایت چہ کتاب شفایت چہ کتاب اخ وعظ و نصیحت اخ موعظہ چھ مے بنومت کتاب یمن دلن ہندن دادن یہ بنومت چھ دود یہ کتاب دادن علاج بنومت یہ کتاب اور ذات مقدس اللہ تبارک و تعالی مگر فرماوان وقتن فوقتن یہ کتاب چھ صرف محض تمن ہند خاطر ہدایت یم یت نشن طلبگار آسن کہ اس گژھ ذات مقدس اللہ تبارک و تعالی ہدایت کرن علماء فرماوان انسان اس پج گڈنتی نیت بالکل مستحکم بناوین تو مضبوط بناوین قران مقدس پرنس من قران مقدس اس معنی سمجھنس من قران مقدس اس مفہوم سمجھنس من قران مقدس چن من ایت مبارکن تفاسیر پرنس من کہ اللہ تبارک و تعالی چھ یہ کتاب میانے خاطر باعث ہدایت بنمت اور سگج بالکل پائی وستم خاطر اسن بالکل منہدم تو طریقہ کارس من مضبوط اسن سوچ سمجھس اندر کہ اللہ تبارک و تعالی یہ کتاب میانے خاطر زندگی اندر اخت طریقہ کار بنومت یت منزل میں زندگی بسر کرن چھ صرف اللہ تبارک و تعالی سنجو احکامات و مطابق اور ام سادن ام سنز نیت بالکل مضبوط محکم آسے تا صورت حال اس منجی اللہ تعالی تم سن خاطر یہ قرآن مقدس کتاب ہدایت کتاب بنائے اگر اکس انسان سے نیت آس کی یہ کتاب پڑھنے کی صورت حال مز مطالعہ کرنے کی صورت حال مز ہک میں یم کتاب مز علم حاصل گشت اور شاید میل تمس علم مگر ہدایت مل اگر اکس انسان سے نیت آس یم مز میل میں شفایت اور تمس شفا خاطر آس یم نیت کرمز پڑھنے کی اعتبار فرما علماء کہ امس ہک شفا ظاہری طور شاید مل مگر ہدایت مل اگر اکھ انسان پڑھنے کی صورت حال مزن سمجھے یہ پڑھنے کے اعتبار سے پران تو میں میل اس پڑھنس من ثواب تا صورت حالس من ہے کہ میں ثواب کی مل مگر ہدایت مل ام سن نیت گش بالکل مستحکم تو بالکل مضبوط آسن یم چیز خاطر کہ اللہ تبارک و تعالی چھ یہ کتاب میانے خاطر بنومت خودن لناس لوکن ہند خاطر بالعموم اور خصوصا بنومت ہدایت للمؤمنین مومنین کیاز کی اس یت پر یقین تھا یہ گڈ بالعموم اللہ تبارک و تعالی قران مقدس اس من واریہن اوقات پر بیان فرماوان یس قران مقدس میں سوزمو چھو یہ چھ اللہ تبارک و تعالی بالعموم سارنی انسان نید خاطر ہدایت بنمس ہدایت باعث بنمس اور بالخصوص مگر یہ تمن لوکن نید خاطر پت دادن دوا اور شفا تمن لوکن نید خاطر ہدایت تمن لوکن نید خاطر یم لوک اتھ پٹ ایمان آسن تھوا سو یت آیت مبارکہ یم اس پران چھ اتھ من چھ برعکس اتھ من چھ اللہ تبارک و تعالی اتھ من اپوزٹ لکھا یہ ذات مقدس اللہ تبارک و تعالی یم لوک نہ ایمان تھوان چھ یت قران چھ کتاب پٹھ یمن بروٹ کن اگر اس پارو تہ قران مقدس تفاسیر تہ پارو قران مقدس کیم حالات معاملات واقعات بیان کرو جنت جہنم کی مناظر پیش کرو حساب کے دہ مناظر پیش کرو تم باوجود ایمان انن واج محمد صلی اللہ علیہ وسلم یمن چھ اللہ تبارک و تعالی تم قسم کے پردہ حائل کرمت یم ات یوان چھ پان اللہ تبارک و تعالی کئی جائن قرآن مقدس یمن آیت مبارکن ہند مفہوم تہ چھ امے اعتبار لفظی ترجمہ اعتبار زانو گڈ پتہ کرو بیا ادبار اس منز کتھ ذات مقدس اللہ تبارک و تعالی فرمان اے محمد صلی اللہ علیہ وسلم و اذا بین قرعت تو شو پران
القرآن قرآن با قرآن مقدس یمن بروٹ کنتن جعلنا اش کران اللہ تبارک و تعالی فرماوان بچس پان کران بینک و بین الذین یمن درمیان بی توہی درمیان تو بی یمن لوکن درمیان لا یؤمنون بالآخرت یمن ایمان انان چھو دیہن حجاب مستورا اخ حجاب اخ پرد تو چھو یس چھپت چھا آسان یس اتی یوان چھو مستورا یس چھپت چھا آسان عام پر اس لفظ کرا استعمال مستورا مستورا حضرات سانین زنین اس استعمال لفظ کرا مستور چھو امی مز لفظ اتن چھو مستورا جمع تاتم یعنی کی ہم یت سانیس مسلمان امت اس اندر یا جنرلی تیش اس استعمال کران زنین متعلق لفظ وہ چھپا ہوا وہ زن چھ ناوی اس استعمال کران یس کیا شا آسان چھپیت ڈکیت اورہ تیش اس بنان تم سی زنی اردو الفاظ منزن یس چھپیت ڈکیت آئی اللہ تبارک و تعالی عربی قسم استعمال کران پردس متعلق اس پرد یس حائل آمد کران چھپیت یس نا اچھی یوان چھ ظاہری طور معاشی کاہیو کمزور عقل تو فہم سما دبی اس وچھو یہ پرد کیوں تو کدن چھ آسان یہ چھ سو پرد یس سیود آشین داری ہند پرد ترائی نہ بلکہ اللہ تبارک و تعالی چھ یس سو اک پرد ترومت یس نا اکس عام انسانس یوان چھ اتھ اور یس خاص انسان چھ تمس سمجھ یوان اتھ چھ تمس تہ یوان کیا چھ سمجھ یوان کیا تمس یقین آسان اتھ کچھ پیٹھ سو یقین چھ تمس اتھ کچھ ہند حامل بناوان کہ اللہ تبارک و تعالی چھ یہ خطر ترومت انذرتہم ام لم تنذرہم لا یؤمنون اے محمد صلی اللہ علیہ وسلم تو یم کھوچنے یا مکھوچنے لا یؤمنون یم ان ایمان کیاز ختم اللہ علی قلوبہم ہندن دلن پہ اللہ تعالی مہر چسپان اخ تس مہر ترمت یتن ہدایت پکی گشت اللہ تعالی سن یسن بغیر اللہ تبارک و تعالی مہر ترمت ہند سرکشی ہند صورت حالس من یل گنہ کنٹینیو اس دی گسان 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 رجوع چن یم کران واپس کہین تا صورت حالس من چھ پت اخ تا مقام حاصل کرا اکس مقامس پٹھ واتان یس مقامس پٹھ اللہ تبارک و تعالی پت یمن اخ مہر سلب کران اس کن اس پتمی لٹ اوتر جمعہ کن ایامن متعلق خصوصیت احادیث ہند صورت حالس من آداب متعلق زانی تات مز کرے اخ حدیث مبارکہ یہ بیان کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماوان جمعہ ان متعلق اس شخص زانت مل کس جمعہ ترائی تر جمعہ ترائی اللہ تبارک و تعالی چھ تم سندس دلس پہ اخ مہر تسی سلب کران تم چھ پت ہدایت ملان اللہ کے ذات مقدس یہ پتا اگر رجوع کرے ادروائز خات مز کیا کر نبر یوان کر اللہ تعالی فرماوان روٹ کن پت یہن یمن دلن پہ ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم یہن کنن پٹھن اور یہن اچھن پہ اللہ تبارک و تعالی نے پردہ حائل کر گشا واہ پردہ ولہم عذاب عظیم اور یہ قدر چھ اللہ تعالی دردناک عذاب تم اور سو عذاب یس دھگ تلو دھگ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے یہ دھگ تلو الفاظ انسان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون اللہ تعالی چھ استعمال کران یہ چھ عام سزا دھگ تلو یل ذات مقدس بیان فرمائے سو اسان خطر واری عظیم گنا واری عظیم بڑ سزا اللہ تعالی بچین اس نش یت بارس مز رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون اللہ تبارک و تعالی چھ اکس جہنم کس شخص یمس کم سے کم ترین عذاب اللہ تعالیٰ تھومت تمس یہ ون تھی بالکل حلقہ عذاب اور اللہ تعالیٰ سن حلق کت ون حلقہ عذاب تمس جہنم نو یس بوٹ اخ لاگ جہنم تپاون آمت اور تمس تپش فرما رسول اللہ صلی اللہ علیہ وسلم یت سہ یہ بوٹ پنن کھورن لاگ یت آمس تپش تو گرمی کھورو پہ کھت جوش اور ام سن جسم ابلی ام اعتبار مغزن آٹھ کنت گریک وتان اور ات کن ہانڈی آبس پہ کن سہ تمیک ڈکن اس ٹھک رائے کر تمہ باپ کی طاقت سے ہور بون کران تتھے کن امک مغز آم سی تتھے کن امی گریک سی کیا گسان ابلان اور اللہ تبارک و تعالی ات گنزرا بالکل کس عذاب حلقہ زیادہ عذاب کی حلقہ عذاب مگر سوئی ذات مقدس یل استعمال کر عذاب عظیم دردناک تو دھگ تلون عذاب سو عذاب بارس من ہم تصور تک اللہ تبارک و تعالی بچین تم عذاب نش
اللہ تبارک و تعالی فرمان وائزا بیلی اے محمد صلی اللہ علیہ وسلم قرات تجی من برخن قرآن مقدس پران ذات مقدس پان فرماوان جعلنا بینک و بین الذین مچ بنومت وحی درمیان اے محمد صلی اللہ علیہ وسلم تجی قرآن پرنوئے درس و تدریس کرنوئے یہ من برخن تن موعزا اخت حکمتانا انداز اسمدن واز و نصیت کرنوئے جو اے محمد صلی اللہ علیہ وسلم اور یہ آیت مبارکہ از کس خطیب اس امپلیمنٹ گسان از کس دائی اس خطر تی امپلیمنٹ گسان از کس مسلمان اس علم ہے درامت آسان تم سن خطر امپلیمنٹ گسان یت مندن زن سو حت الامکان کوشش کران وعظ و نصیح حکمت دانائی بلاغت فراغت فسادت حساب پور پنن تیاری کرت قرآن مقدس کی حسین مناظر اکس انسانس جماعت اس بروٹ کن تن بیان کران تاکہ لوگ گسن مستفید اور یم لبن ہدایت مگر اللہ تبارک و تعالی تمن کنت مخاطب گسان یہ ہدایت دن چن وعظ و نصیحت کرن ولس تبلیغ کرن ولس تم اللہ تعالی تم یلتزن اللہ تعالی قران مقدس اندر وارین کین جگن رسول اللہ صلی اللہ علیہ وسلم کن خطاب کران اے محمد صلی اللہ علیہ وسلم ہدایت چتا چون کم چ صرف اخ دایانہ کردار نبایت اخ دعوت پیغام بروٹ کن تھیت تات مزن گس مگر چون لہج و بالحکمت والموعظہ یم سات دعوت اس دین خاطر کران بالکل اصل واعظ و نصیحت بالکل اخر واعظ تمن بروٹ کنتن مدرس سے مدرس الفاظ من جس چینس اخلاق اس من روت اس سو اختیار کیت مودر لہج تھون اور بالکل دانائی تو حکمت سان وچن کم ساتن پج میں دعوت دین تا صورت حال اس من کرس پن ایفرٹ یت چم اللہ تعالی صلیت سمج اخ دای اس خاطر امپلیمنٹیشن تی ہے ہم ساتن دای اخ دعوت دی ہم ساتن پج تمس تی مدر سے مدر میوٹ سے میوٹ لہج پن استعمال کروں ادب تو احترام یوتا تمس من اللہ تعالی اخلاقیات رزر تھمت تمس پج توتا بلو دا گراؤنڈ پکن تاکہ ام سندس دعوت اس من روز اثر فرما علماء ام ساتن اخ دای دعوت دیوان چ ام ساتن پتہ سو حقیقی معنی من دل پٹھ کات کڑان چ از دل ریزخ از دل خیزم ام ساتن اخ انسان دل من کات کڑان چ چ دل من شودی وسان تو بیس نس دلس من تراون وچ ذات مقدس اللہ تبارک و تعالی مگر اللہ تبارک و تعالی ان چ الگ الگ لہجن الگ الگ زبانن الگ الگ طریقے کارن الگ الگ اثرات بذات خود پریکٹیکلی اس وچ بعض اوقات کا محدث بعض اوقات کا خطیب بعض اوقات کا واعظ ساتن تم انداز کو حدیث مبارکہ بیان کران یوس اس الریڈی وائرل ایڈ بوز نہ آسان مگر سو بیان تم سو اندازے بیان اس تمس آسان سو زن باسان چھوان دل سو زن باسان شود وسان دلس اندر سو کیا وجہ ہے وجہ ہے اللہ تبارک و تعالی نے تمس منزن سو کتھ ہی صلاحیت تم اعتبار تمس آسان بیاخت تمی اعتبار تمس تے اللہ تعالی پنی حساب وچ کوالٹی تھامس تمس تے اللہ تبارک و تعالی پن انداز بیان تھو مگر تم سندس انداز اس من اسو اثرات پیوا تم سندس اثرس من بیس شخص اثرات پیوا رت مثال ایکس خاص نفر پیوا باقی نفر چ مستفید تم سند کتھ نش گسان مگر کی نفر باسان اثر گسان تم سند کتھ سے سو اللہ تعالی چ الگ الگ لہجن اندر الگ الگ اثرات تھے تو فرماوا از دل ریزق از دل خیزم یم ساتن تو دل سان کات مدر تے میٹھن الفاظن من تو دل سان پان تے ونیو سوئی چھ بیس انس دلس من تے جائے بناوانے کس دائی یا سبانی طریقے کار ہچنان مگر سوچی وان من رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اور دائی حقن تے یم ساتن توی اللہ تعالیٰ سنسی یم کات پیغام روح تو منان چھو وعظ و تبلیغ کران چھو پانیس پانس تے تات جماعت اس تے اللہ تبارک و تعالیٰ سنسی کلام تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم احادیث بیان کران چھو ام پت ایجو تم پت تم مد نظر یہ کہ تھوان کہ اللہ تبارک و تعالی چھ ہدایت دن وہ یل ات منزن کا رو گردانی ہز جماعت آس سو جماعت یوسن اس پر یقین آس تھوان بائی ہوکر کرو کاش ات جماعت اس مز بہوان یا منافقین تم وقت یم اجتماعاتن منزن یم تم وقت دروسن اندر نمازن اندر صفن اندر اس آسان تمن متعلق اللہ تبارک و تعالی فرما ظاہری اچھی تو ابروت کن پریزنٹ مگر اللہ تبارک و تعالی فرماوان یتوی تو یمن بروٹ کن یہ ہدایت کتاب یس میں یہ سوزم چھ تو یتوی یمن بروٹ کن یہ قرات کران چھو قران پران چھو امک تعلیمات ونان چھو جعلنا اشپان اللہ تعالی فرماوان بچوس بناوان
پان ذات مقدس فرمائے بین و بین الذین توہی درمیان اے محمد صلی اللہ علیہ وسلم بے تمن لوکن درمیان لا یؤمنون یمن ات پٹ ایمان تھوان چھ اگر اس پنی جائے وں وچھو اس پٹ چھ یہ امپلیمنٹیشن یشن تیم وقت تیم وقت کے لوکن خطر مخصوص کی قران مقدس چھ زندہ جاویدا اور ہمیشہ یہ وقتن فوقتن پن معنی قیامت کے صبح استن دن خطر اللہ تعالی سوزن عربک لینگویج اللہ تعالی فلا بلاغت فسادت یس اک زبان دس مت اک وسی سوزمس یت مت اللہ تعالی قران مقدس نازل کرمو چھ ات منزن چھ اللہ تبارک و تعالی نی فعل مضاری کے معنی تو گردان آسان چھ یا کلمہ آسان چھ ا گیو ماضی یک زمان بیا گیو پریزنٹ یک زمان بیا گیو فیوچر یک زمان جس اردو اس مت انگلش اس استعمال کران عربک اس منزن چھ مگر فعل ماضی آسان بے فعل مضاری آسان ات منز چھ زئی زمان اک زمان جس پتی ماس اک زمان جس پریزنٹ تو فیوچر اس متعلق اکو استعمال گسان چھ یت اس ونان چھ فعل مضاری فعل مضاری اللہ تبارک و تعالی نے سو زمان تیم وقت رسول صلی اللہ علیہ وسلم پڑھی یہ کتاب قران مقدس نازل کرمز مگر یہ چھ تیم وقت معنی سوت قیامت تام کنٹینیوسلی پریزنٹ زمان اس خاطر یہ تیم وقت آیت مبارکہ باس اور ون کی کن لوکن خاطر اس تہ پن جائے سیخ وچی اللہ تبارک و تعالی بچائیں اس اجتماع سو یمن درسن مزن بہوان اجتماع سو امامن روکن کھڑا گسان اجتماع سو خطیبن روکن بوزان اجتماع سو جمعہ دو وعظ بوزنے گسان وعظ و نصیحت بوزنے خبر اللہ تبارک و تعالی ماش سانن دلن تی تکنی پردہ حائل کران خبر ذات مقدس اللہ تبارک و تعالی ماش اس کن تی خطاب یہ کران یہ اچھن ایمان انن ویل کی ہن تا صورت حالس من چھو اللہ تبارک و تعالی پردہ حائل کران اور یہ صورت حالس من پاتی ہدایت کتاب تم سن خطر تم شخص سن خطر یا تا جماعت اس خطر ہدایت کتاب چھو روزان سو حقیقی معنی مز ایمان انمک مدا مطلب مقصد چھ فرماوان احادیثن اندر اور علماء کبار سانی قدر پت یہ حض امز افہام کران کہ ایمان انن مطلب گو قرآن مقدس اس پیڑ حلال تعالی سن طرف حلال کردہ چیز تو حرام کردہ چیز انیس پان اس پیڑ حلال تو حرام سمان جنت تو جہنم اس پیڑ یقین تیز پانی زندگی بسر کر اللہ تبارک و تعالی منکرات اور تم معروفات ہم بیان کرمی چھ تم زانت تمن کامہ نش پات روزن یمن نش اللہ تبارک و تعالی پات کرن حکم کور اور تمن کامہ نس ترغیبات دین یمن نش اللہ تبارک و تعالی تعلیم و ترغیب اس کر تا صورت حالس مز اگر یقین اف پڑ آسی سوئی انسان ہے کہ پن زندگی بسر تم بات اف پڑ کرت اور سوئی انسان ہے کہ پن جائے دعوی کرت وچ یس قران مقدس اس پٹ ایمان اور اگر ظاہری طور اس اعلان تہ کرو اس کرخ سی دمو اس مجالس مز بہمو اس سو تدریس مز بہمو مگر دنیا اس اندر آسون اس پتہ تمیز حلال اس تو حرام اس کران اصل اس تو خراب اس کران پزس تو افزس کران اور وزل اس تو سفید اس کران اور ذات مقدس اللہ تبارک و تعالی اس تل فرمو یہ قرآن مقدس یس چھ یہ قرآن مقدس چھ تل تمسین خطر ہدایت اچ کتاب کیا یہ تمسین دے خطر یس یم خطر طلب گار آس اور یس میں بوزن وول ام ساتن بوز تو کن سات اللہ تبارک و تعالی فرماوان بچس آت درمیان اخ پردہ پان فرمان فر بوچس پان پردہ حائل کران حجاب مستورا یمن چن تم سے ہدایت ملا اسن سورۃ البقرہ اس اندر آمد چ اسی اللہ تبارک و تعالی فرماوان اے محمد صلی اللہ علیہ وسلم اللہ تبارک و تعالی شیندن اچھن تے ہندن کنن اخ پردہ تیو حائل کران یمن چن ام پردہ سے کیا چھ گسان یم سادن حق چ کات یم وچان چھ حق چ کات مو کانو کی بوزان چھ یم چ ظاہری طور یم کان یم کان چ من فنکشنل آسان اس چ بالکل فنکشنل آسان یم چھ وچھان یہ چھ فلے صاحب یہ چھ فستے صاحب یہ چھ چیز یہ چھ ٹیبل یہ چھ کتاب یہ چھ کمل یہ چھ پردہ یہ چھ دور یم چیز چھ ساری اللہ تبارک و تعالی نکس مسلمانس تہ یہ نعمت عطا کرمز اور اکس مسلمانس تہ اکس غیر مسلم مگر یہ مومن بندہ آسان چھ اللہ تبارک و تعالی چھ تمن خاص بصارت عطا فرمان اور یہ بصارت تو بصیرت جو اس تمن آسان چھ اللہ تعالی دسمز سو چھ آسان دین اعتبار افہام و تفہیم سو چھ اللہ تبارک و تعالی تمن تیس نظر دانا بین آسان کرمز عطا یمن اللہ تبارک و تعالی صحیح است غلط اس پہچان چھ سمجھ بچ چھ سمجھ تران کی چھ کور تی چھ مول بچ چھ تران فکری کی چھ حلال تی چھ حرام بچ چھ تران فکری کی چھ میانی خطر یہ وچھن حلال اور یہ چیز چھ میانی خطر نہ وچھن حلال سو یہ چھ مگر اللہ تبارک و تعالی پنن خاص بندنی انعام کران
اور کنن ہند اعتبار اک انسان حرام کردہ چیز تو بوزان اور حلال کردہ چیز تو بوزان اور یم ساتن اک عام انسان چھ اسن سو چھ حلال تہ حرام اس من کا تمیز کرت تمام چیز اسن بوزا یت من میوزک ای عبادت گوت ای اپوست ای فحیشیت ای معاملات تین یم چھ ساری پن کن کن بوزان کا ڈفرنس چھ نمل باسان مگر رت بند یم اللہ تعالی سن آسان چھ اللہ تبارک و تعالی نے یمن کردن کنن پٹ فرد حائل آسان چھ کرمی یم چھ رت رتوی پسند کران بوزان اور یم سات تمن ات صورت حالس من کا فحش کا بدکاری کلمی اور تات معاملس مزن یس منکراتن مز جوان چھو یس شو کلام بیش آئیس گسا بروٹ کن تیم آسن تیم ساتن ترنت بچن تیم ساتن فالسلام علیکہ کرا اور تیم آسن تیم ساتن تاکی نیارا چلا تیم آسن سو چیز بوزا مگر یمن انسانن پرد ہائی لامت اس کارنے اگر من تیم غلط ملت گو اچتی مگر اگر تیمن حلحال طریقہ اس مزی کان کد بوزنا ہونی قرآن مقدس اچ آیت پارنے وعظ و تبلیغ تو نصیتی تیمن کارنے احادیث ان تیمن بروٹن بوز تم آسن پنو یمو کنو ست یہ بوزان مگر اس تم یہ کنو کن بوزت سو اللہ تبارک و تعالی سن رت سماعت اس آسان سو اگر تم بوزن تو تم پہ عمل کرن سو گئی تل رچل مگر اللہ تعالی فرما تہن کنن پہ تم قسم پردہ حائل کورمت تم ہکان یہ ظاہری طور بوزت مگر اس تم اصل معنی ہدایت خاطر اس کان بوزن گجا سو ہکان بوزت اللہ تعالی پان فرما مش تم مور لگ اخ پردہ کورمت حائل تتھے کن اللہ تبارک و تعالی یتن فرماوان کہ ذات مقدس اللہ تبارک و تعالی یشو اللہ تبارک و تعالی چھ یمن ہندن اچھن پٹھ یمن پٹھن حائل کرا اخ پرد یس پرد یمن تو تہ درمیان روزان چھ یم کہ وجہ سے چھ قران مقدس پارون چھ یمن فائد مند ملان نہ چھ برکت چھ مسجد مجلس یم یہ زیادہ آسان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماوان فرشتن ہز اخ جماعت جو چھ آسان اچ تلاش اس مز کنٹینیو اسلی کتن چھ اللہ تبارک و تعالی سن چھ مجلس اور تاس مزن چھ تم روزان لکھان کتن کتن یہ مجلس منعقد گسان اللہ تعالی سن حکم سم پتہ ات مجلس پہ پن رحمت کی پار برسائت برابر آسمان عظیم استامت اس عرش توتام آسان اللہ تبارک و تعالی سندس تات عرش استامت پن پار بچھاوان اکس پہ اور تت پہ رحمت اللہ تعالی سن جماعت پتہ یتھ اللہ تبارک و تعالی سم سوال کر اے باری تعالی اک شخصا اسی نبر کن بھائی بائی دے پکان ام بوز کتام چیت نیتا بوزن اچھا بائی دے یور نظر دن خطرہ ام سندس نامہ عملس کیا کر فرما اللہ تبارک و تعالیٰ ہندس برکت کس اور اس مجلس دین اعتبار سے بہت ات برکت مز امس تم مغفرت ام سندس نامہ عملس سوال یل زن تمس نیت بہن اتن یہ پاک مجلس منعقد آمت کر رحمت برکت مجلس مگر یل اللہ تبارک و تعالی الغب ولس ہدایت کر الغب ولس تم سندس نام عوالس من ثواب لکھان مگر تر برعکس وچو یم سات اخ انسان ایمان وول لا یؤمنون بالآخرہ یقین ایمان تھون وول آخرت کس دہس پہ کی اللہ تبارک و تعالی نش پگہ ثواب تو جواب سزا سزا اور جزو اللہ تبارک و تعالی سے حساب کتاب دن صورت حالس من اللہ تعالی فرماوان یہ خاطر میں پتہ آسان تیل پردہ حائل کورمت ات مجلس من ات قرآن ات حدیث منعقد کردہ ات جماعت مز بہن بات فائدہ ملان کیا اللہ تعالی فرما مے آسان اخ پردہ حائل ام بات بیاکہ آیت مبارکہ انشاءاللہ البتہ وقت روز اختتام اس ون یہ پری یت من اللہ تبارک و تعالی ہند دل متعلق فرماوان مے تمن تہ پردہ حائل کورمت اس صورت البقرہ اندر اللہ تعالی فرماوان دلن پہ مہر اللہ تبارک و تعالیٰ کران یہ ہدایت اللہ تبارک و تعالیٰ کران کہ ہدایت سلب کر اللہ تبارک و تعالیٰ کرو دعا کہ ذات مقدس اللہ تعالیٰ دین حقیقی مانان من تم قسمک کان اللہ تبارک و تعالیٰ دین تم قسمک اچھن ہز بصارت سماعت دین یم سس قرآن مقدس یا احادیث کان کت آسو بوزان وقتاً فوقتاً یا مطالعہ سو کران اللہ تعالیٰ بن انسان خطر سے باعث ہدایت اللہ تعالیٰ مکر تمن اشخاص مزہ شامل حال ایمان تھو ول آخرت پہ یت کتاب پہ اور تم بعد اللہ تعالیٰ مجلس مز بہت فائدہ دیا اللہ تبارک و تعالیٰ تو مہر کر چسپاں یا پرد کر تیو حائل اللہ تعالیٰ بچین تمو اشخاصوں من تمو جماعتوں من تمو افرادوں تو فردوں من اللہ تعالیٰ بن انسان خطر یہ واض و تبلیغ بوزن بوزن پرن تو پرن باعث ہدایت سان گنہ مغفرت اللہ تبارک و تعالیٰ دین ونس سے عمل کرن توفیق و آخر دعوانا الحمدللہ رب العالمین السلام علیکم و رحمۃ اللہ